چوٽ تي چاڙهيو ڪيرائڻ به ته ڄاڻون. ابا ڪيرائڻ ڄاڻ ڇڏ، اڄ توکان وري ڳالهه ٻڌائڻ آيو آهيان، وڏو وڏي ڳالهه اي، وڏي ڳالهه اي، پڇا ته ڪر. اڇا وڏي ڳالهه اي؟ ها وڏي ڳالهه اي. ها ٻڌاء ڀلا. اڄ هڪڙو اهڙو واقعو ٿيو مون سان، اڇا. ڪنهن سان به ڪونه ٿيو هوندو. هي ايڏو واقعو؟ باقاعده اهڙو واقعو معنيٰ ائين تاريخ ۾ لکجي نه. ٻڌاء ڀلا. تون ائين ڪر، تون پين پنو کڻ، اهو واقعو سڄو لکي لاء، ان تي تون باقاعده ڪتاب لکجي، ڪتاب ڇپائجي، ائين دنيا کي ٻڌائجي، اهڙو واقعو مون سان ٿيو. يار اهڙو ايڏو واقعو تو سان ٿيو؟ ها وڏو واقعو ٿيو، زندگيء ۾ ڪنهن سان به ڪونه ٿيو هوندو جيڪو مون سان واقعو ٿيو. ڀلا ٻڌاء ته سهي ڪهڙو واقعو تو سان ٿيو يار؟ واقعو ائين ٿيو ته اڄ آئون صبح مان نڪتوس گهران، گڏا بيٺو هو، گڏا مون کي لت هنئي، مون به وري گڏا کي لت هنئي. تو وري گڏهه کي؟ ها. پيڙهيء تي پلاند ڪيو. اڙي اهو به ڪو واقعو آهي؟ ها واقعو ڇو؟ اٿي ته نڪر، اٿي نڪر. ڇالاء؟ اهو ڪو واقعو آهي؟ مون چيو ڪوئي وڏي ڳالهه ڪا کڻي آيو آهي. تاريخي ڳالهه آهي، اڄ تائين گڏهه ڪنهن لت ڪونه هنئي، مون هنئي. گڏهه لت هنئي تو اهو واقعو کڻي آيو آهي. حالت ڏس ماڻهن جي.